انه ته آماده کونم، عرفان. ایزه کویی تره با چکونیم. هم کویی، هم شه پختن خوردن، هم کویی تره چکودن. هم کویی کته، هم اته خالی بخوریم. انا 1 ساعت ایسد با چاقو، با ناز غمزه ره کویی چکونیمه. ریشه‌ی کویی بینه. روی کنی. آقایان دانه بعداً سرخ کونی. خوری. انه خوراکان موقع آشام بوسه ایچه.